बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अगर आप बीमारियों से तंग आ चुके हैं, बहुत से डॉक्टर्स को दिखा लिया, बहुत सी मेडिसिन्स को खा लिया, आपकी बीमारी किसी हकीम या डॉक्टर को समझ नहीं आ रही, मेडिसिन्स खाकर आप थक चुके हैं, तो इस दुआ को, इस रुकैया को 11 दिन तक मुसलसल सुबह शाम सुने। इंशाअल्लाह ताला आपके जिस्म के अंदर किसी भी किस्म की रूहानी या जिस्मानी बीमारी है, मुकम्मल तौर पर ख़त्म हो जाएगी। इस दुआ रुकैया को तवज्जो के साथ सुनते हुए ये तसव्वुर करें कि इसकी बरकत से आपके जिस्म से एक एक बीमारी मुकम्मल तौर पर ख़त्म हो रही है। बहुत ही मुजर्रब दुआ है, तवज्जो के साथ सुनेंगे, इंशाअल्लाह ताला ज़रूर फ़ायदा होगा। इस दुआ की बरकत से अल्लाह ताला ने बहुत से बीमारों को शिफा अता फरमाई। इंशाअल्लाह ताला अल्लाह की रहमत से आपको भी ज़रूर शिफा नसीब होगी। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद। या रहमानु या रहमान, या रहीमु या रहीम, या शाफियल अमराज़, या शाफियल अमराज़, या लतीफ़ु या लतीफ़, या खबीरु या खबीर, या गफ़ूरु या गफ़ूर, या अफ़ुव्वु या अफ़ुव्व, या तव्वाब या तव्वाब, या अव्वाब या अव्वाब, या क़ाज़ियल हाजात, या क़ाज़ियल हाजात, या क़ाज़ियल हाजात, या क़ाज़ियल हाजात, या शाफ़ियल अमराज़, या शाफ़ियल अमराज़, या शाफ़ियल अमराज़, या शाफ़ियल अमराज़, या रज़्ज़ाक़ु या रज़्ज़ाक़, या वह्हाबु या वह्हाब, या हय्यु या क़य्यूम, या हय्यु या क़य्यूम, या हय्यु या क़य्यूम, या हय्यु या क़य्यूम। बिरहमतिका अस्तगीस, बिरहमतिका अस्तगीस, बिरहमतिका अस्तगीस। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अर्रहमानिर रहीम। मालिकि यौमिद्दीन। इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। इहदिनस सिरातल मुस्तकीम। सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अर्रहमानिर रहीम। मालिकि यौमिद्दीन। इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। इहदिनस सिरातल मुस्तकीम। सिरातल लज़ीना अनअमता अलैहिम
غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. يا شافي الأمراض يا شافي الأمراض يا قاضي الحاجات يا قاضي الحاجات يا قاضي الحاجات. الله لا إله إلا هو الحي القيوم. الله لا إله إلا هو الحي القيوم. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا شافي الأمراض يا شافي الأمراض يا رحمن يا الله يا رحيم يا الله يا قاضي الحاجات
يا قاضي الحاجات. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم إني أسألك علما نافعا ورزقنا واسعا. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين. سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين. سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا رحيم يا رحمن يا رحمن. يا شافي الأمراض يا شافي الأمراض يا شافي الأمراض. يا لطيف يا لطيف يا لطيف يا لطيف يا لطيف يا لطيف. يا خبير يا خبير يا عفو يا عفو يا غفور يا غفور. يا تواب يا تواب يا أواب يا أواب. يا قاضي الحاجات يا قاضي الحاجات. يا شافي الأمراض يا شافي الأمراض. يا رزاق يا الله يا وهاب يا الله. يا رزاق يا الله يا وهاب يا الله. يا حي يا قيوم برحمتك أستغيث. يا حي يا قيوم برحمتك أستغيث. يا حي يا قيوم برحمتك أستغيث.
يا حي يا قيوم برحمتك أستغيث. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا الله.